84 سۈرە ئىنشىقاق مەككىدە نازىل بولغان 25 ئايەت. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئاسمان يېرىلغان، پەرۋەردىگارنىڭ ئەمرىنى ئاڭلاپ ئىتائەت قىلغان، پەرۋەردىگارنىڭ ئەمرىنى ئاڭلاشقا، ئىتائەت قىلىشقا لايىق بولغان چاغدا. زېمىن سوزۇلغان، قوينىدىكى نەرسىلەرنى، يەنى ئۆلۈكلەرنى، مەدەنلەرنى سىرتقا چىقىرىپ قورقۇتۇلۇپ قالغان، پەرۋەردىگارنىڭ ئەمرىنى ئاڭلاپ ئىتائەت قىلغان، پەرۋەردىگارنىڭ ئەمرىنى ئاڭلاشقا، ئىتائەت قىلىشقا لايىق بولغان چاغدا. ئىنسان خىيالىغا كەلمىگەن دەھشەتلىك ئەھۋاللارغا يولۇقىدۇ. ئى ئىنسان! سەن ھەقىقەتەن پەرۋەردىگارىڭغا مۇلاقات بولغىنىڭغا قەدەر ئۆز ئىشىڭدا سەئىي ئىجتىھات قىلىسەن، يەنى ئەمەلىڭنىڭ نەتىجىسىنى كۆرىسەن. نامى-ئەمالى ئوڭ تەرىپىدىن بېرىلگەن ئادەمدىن ئاسان ھېساب ئېلىنىدۇ. ئۇ جەننەتتىكى ئائىلىسىگە خۇشال-خۇرام قايتىدۇ. نامى-ئەمالى ئارقا تەرىپىدىن بېرىلگەن ئادەم ۋاي دەپ توۋلايدۇ، يەنى ئۆلۈمنى ئارزۇ قىلىدۇ. دوزاخقا كىرىدۇ. چۈنكى ئۇ دۇنيادىكى چېغىدا ئائىلىسىدە شاد-خۇرام ئىدى. ئۇ پەرۋەردىگارنىڭ دەرگاھىغا قايتمايمەن دەپ گۇمان قىلدى. ئۇنداق ئەمەس. يەنى ئۇ پەرۋەردىگارنىڭ دەرگاھىغا قايتىدۇ. پەرۋەردىگارى ھەقىقەتەن ئۇنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. شەپەق يەنى كۈن پاتقاندىن كېيىنكى ئۇپۇقتىكى قىزىللىق بىلەن، كېچە ۋە ئۇنىڭ قاراڭغۇلۇقى باسقان نەرسىلەر بىلەن، نۇرى كامالەتكە يەتكەن ئاي، يەنى تولۇن ئاي بىلەن قەسەمكى، سىلەر جەزمەن بىر ھالدىن يەنە بىر ھالغا يۆتكىلىپ تۇرسىلەر. بۇلار يەنى مۇشرىكلار نېمىشقا ئىمان ئېيتمايدۇ؟ ئۇلارنىڭ يېنىدا قۇرئان ئوقۇلغان چاغدا نېمىشقا سەجدە قىلمايدۇ؟ بەلكى كاپىرلار ھەقىقەتنى ئىنكار قىلىدۇ. ئۇلارنىڭ دىللىرىدىكى يوشۇرۇن نەرسىلەرنى ئاللاھ ئوبدان بىلىدۇ. ئۇلارغا قاتتىق ئازاب بىلەن خۇش خەۋەر بەرگىن. پەقەت ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغان كىشىلەر ئۈزۈلمەس ساۋابقا ئېرىشىدۇ.